هاڻي اسان جا هٿيار ڳالهائيندا ۽ ٻڌائينداسين مير ۽ موسيٰ کي ته اسان انهن کان ڪمزور ناهيون. سواء بربادي جي توهان ٻنهي کي ٻيو ڪجهه به هٿ نه ايندو. بربادي ته بربادي سهي منهنجي امان، پر جيسيتائين هن مير ڪميڻي کي مان پنهنجي سامهون تڙپندي مرندي نه ڏٺم، تيتر مان سک جو ساهه نه کڻندس. نواب خان منهنجي هتان بدلي ڪرائڻ ٿو چاهي، پر مان هتان وڃڻ کان اڳ ۾ پنهنجي فرض سان سچائي ڪري پوء ويندس. اسد صاحب حڪم ڪيو، اسان کي ڇا ڪرڻو آهي؟ نواب خان جي خلاف اهڙا ته ڪيس تيار ڪري ويندس جو اڳيون اچڻ وارو آفيسر ان جي ڳچي ۾ هٿ وجهندو. وقت اهو چاهي ٿو ته پاڻ چاچا بهاول جي گهر مٿان حملو ڪيون. ها مير، اسان جي کڻي چاچي بهال خان کي سڌيون گوليون نه هڻون، پر اهو بخت، اهو بخت چاچي بهال خان کي ڌپ ڪري ڇڏيندو. ها توکي خبر آهي ته اهو الزام ڪنهن تي لڳندو؟ اسان سڀني تي لڳندو. مون کي ڪنهن جي به الزامن جي پرواهه ناهي. ڪير مري ٿو، ڪير بچي ٿو، مون کي صرف پنهنجي ڀيڻ واپس آڻڻي آهي ۽ انهيء جي ڪري جيڪڏهن مون کي بهاول جي سيني تي لت رکي به اڳيان وڌڻو پيو نه ته مان پوئتي ڪونه هٽندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.